द कश्मीर एसेंस देखने वाले तमाम व्यूअर्स को हमारा फिर से प्यार भरा सलाम। नाज़रीन, आज हम आपको एक ऐसी मशीन दिखाएंगे जो कि धान काटती हैं। धान काटने की मशीन, अगरचे हम इसके ऑनर के मुताबिक बात करेंगे, कश्मीर में फ़िलहाल एक ही मौजूद हैं, और आज हम इसके ऑनर से जब बात कर रहे थे उसका कहना था कि ये मशीन जो है हमारा वक्त भी बचाती हैं और हमारे पैसे भी बचाती हैं। ये मशीन जो है फ़िलहाल कश्मीर में काम कर रही हैं, लोगों का काफ़ी पॉजिटिव रिस्पांस आया था। उन्होंने कहा था कि हमें मशीन चाहिए, हमें इसकी ज़रूरत है, हम चाहते हैं कि हमारा काम भी आसान हो जाए। लेकिन जब हम यहाँ पे आए तो इसके ऑनर ने कहा वो फिलहाल कश्मीर में एक ही टिक पाई हैं। आज हम इसके ऑनर से आपको बात करेंगे, उससे जानना चाहेंगे आखिर क्या कुछ रिस्पांस रहा कुछ दिनों से और कितने ज़्यादा उसको ऑर्डर्स मिल रहे हैं। أکس کنالس لگان ات پندہ منٹ پندہ ٹو وُہ منٹ کنالس پانچ رچس پر کنال ہاں لکن زیادہ کھت زیادہ ٹائم بچان لکن وچ یور اس نفر یون اخ گرکن مہنی پانچ لگان یا دہ لگان دہ سات گھنٹ تمہن بتک انتظام تاؤن چائے ہند انتظام تاؤن تو تمہ پہ مطلب گری فیملی انوالو سوری گا ست گھنٹ آئیس مشین گھنٹ راتو ست لنان سختی انسان اس بہران خاص من وسنس کہین تو تمہ پہ وچ اس ویڈیو وچ اس نبرم ویڈیو تو تور گئی اس مشین پہ تی کمپنی پہ نظر کمپنی پہ دس نظر تی وچ اس مشین پہ کر یور کشمیرس من یہ وچ ریشن کیا اس گی ریشن سن زن ٹھیک کہین تو دمہ وری وچ سٹارٹنگ وچ سٹارٹنگ درائے ٹھیک سٹارٹنگ درائے ٹھیک وتھ یت خاص من آز گو ہفتے یت خاص من پازٹو ریسپانس رود تس پہ رود پازٹو ریسپانس حالانکہ مے آئے اکہ دٹ ترے ہت کال آئے مے دوس اٹینڈ ہک مے کرت مطلب ڈائی ہت مے ہک نو باقی ریسپانس دت کہین کیاز فون زیادہ کھت زیادہ یو تو صرف یتھ یوت پوچھا تہن مشین کیا ریٹ یہ کوتا گھنٹس یہ کت مطلب اگر یہ زیادہ گھن یہ لانچ کشمیرس من یہ ونکین سنگل مشین مطلب پھیری کشمیرس من سرسے مطلب ونکین ہکان مطلب اور مشین بیے انت کہین مے چینل پہ کشمیری جے سی بی آپریٹر تس پہ کور مے ویڈیو اپلوڈ تو مے دپ تھو ان پی آس کہین تم تکن وچت یہ ویڈیو تو زیادہ سہ گو شیئر پازٹو ریسپانس رود تس پہ رود پازٹو ریسپانس السلام علیکم کہ اس آو ام سیت واریا فائدہ کہ نصف نصف لاگت اس بچے ام سیت تو بیگ گو ٹائم تہ بچا واریا کہ بی اگر اس مہنی دہ اس تراوان اس لگ پانچے مہنی ونکینس پانچ بچے ام کن آو پرافٹ ام سیت واریا مگر اس گس گسن اس ہر کانہ فیسلٹی گس اس روزن اس گس روزن اس گنچ مشین تہ گس اس یہ نت ات گس اس ات چھمنچ مشین تہ یہ اس گس ام سیت زیادہ بن تو اس گس و آسن ات مطلب ات مشین گس گسن سہ سیت لگن کیاز یہ روزی اس سی روزی اس چالو کیاز یہ روزی نہ بیکار اس کی اس اس ہکان دوہس اس کرت ژتجی کنال زمین لنت اس سٹھ ٹو شام چن اٹھن تائیں اہن سالم فائدہ ہے ام سیت اس یہ مشین ان تیتیا گسن نفر اس بند ام سیت زز نفر اس یت لگان اکس اکس مشین اس میچ باسان ٹھیک مے زنی پارس پارس آئی نات کم اس تمہ آئی کہین یہ تج نی چلاون بزتی کہین اس پارس پارس اس کھر کران دان اس دان ون مانڈا اور یور یہ باسے مین یہ یت کم زبردست